نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى، ومن يقترف حسنة نزد له فيها حسنا، إن الله غفور شكور. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، ڀائرو، الله تعالي جل شانه شال اسان سڀني کي هدايت نصيب فرمائي، ايمان سان رهائي، ايمان سان لاڏاڻو نصيب فرمائي. الله جي پاڪ ڪلام منجهان جيڪا آيت سڳوري توهان جي سامهون تلاوت ڪئي آ، ان آيت جي ترجمي ڪرڻ کان اڳ ۾ آئون مبارڪ ڏيان ٿو محترم خليفي صاحب کي، جنهن هي سهڻي محفل سجائي آ. الله ان جي علم ۾، عمل ۾، فيض ۾، روحانيت ۾ برڪتون عطا فرمائي. دين جي خدمت ڪري رهيو آ، دين جي لا پاڻ پتوڙي رهيو آ، الله ڪريم ان کي دنيا ۽ آخرت ۾ ان جو ڀلو بدلو عطا فرمائيندو. ۽ توهان جيڪي اوري پري کان وکون کڻي هن ڀلاري محفل ۾ اچي پهتا آهيو، الله ڪريم توهان اسان سڀني جي حاضري پنهنجي در تي قبول ڪندو ۽ هن بابرڪت محفل جي صدقي رب شل اسان سڀني کي مديني جي حاضري نصيب ڪندو. الله جي پاڪ قرآن منجھ رب جو فرمان عالي شان آ، قل لا اسألڪم عليه اجرا، اي حبيب، اي محبوب مديني وارا، پنهنجي امت کي چئو، پنهنجي ڪلمي پڙهڻ وارن کي آگاهه ڪر ته مون جيڪو اوهان کي دين سيکاريو، اسلام سيکاريو، قرآن سيکاريو آ، انهي جو ڪو به توهان کان بدلو، معاوضو، مزدوري طلب نه ٿو ڪيان. جو توهان کي حق سيکاريم، قرآن پڙهڻ سيکاريم، توهان کي پنهنجي رب جي در تي جهڪڻ سيکاريم، توهان کي اسلام جا احڪام پڙهايم، ان ساري دين سيکارڻ جي عيوض مان ڪجهه به بدلو نه ٿو وٺان. سجاڳ ويٺا آهيو؟ ٻولي منهنجي سمجهو ٿا؟ جي گرمي اچي سوڙهو ڪيو اٿو. علي وا ننگر به آهي نه؟ ننگر به جام آ. ملندو ننگر انشاء الله. حسيني ننگر هڙئي کائينداسين. دل کولي چئو سبحان الله. حبيب چئي نه توهان کان ڪو به بدلو نه ٿو گهران، هن دين سيکارڻ جي عيوض توهان کان ڪو معاوضو طلب نه ٿو ڪيان، ها هڪ ڳالهه جو سوال آهي. الا المودة في القربيٰ سواء هن ڳالهه جي ته جيڪي منهنجا قرابتدار، منهنجا ويجها رشتيدار، منهنجو گهراڻو، انهي سان محبت رکجو. منهنجي اهل بيتن سان محبت رکجو. منهنجي رسالت جو ٻيو ڪو اجر ناهي. منهنجي پيغمبري جو ڪو معاوضو ناهي. منهنجي دين سيکارڻ جو ڪو بدلو نه ٿو طلب ڪيان. بس هڪڙي ڳالهه جو مطالبو آ ته منهنجي ٻچن سان محبت رکجو. منهنجي گهراڻي سان پيار رکجو. منهنجي اهل بيتن سان محبت ۽ مودت رکجو. ۽ ومن يقترف حسنة نزد له فيها حسنا ۽ جيڪو نيڪي ڪمائيندو اسان ان جي لاء ان جي نيڪيء ۾ حسن وڌائينداسين. جو جيتري نيڪي ڪندو، جو جيتري چڱائي ڪندو، جو جيترو منهنجي گهراڻي سان سٺو ٿي هلندو، منهنجي گهراڻي سان ڀلو ٿي هلندو، رب فرمائي ٿو، انهي جي نيڪيء جي حسن کي مان الله وڌائيندس. ان الله غفور شڪور بيشڪ الله تعالي معاف ڪندڙ آ ۽ وڏو قدردان آ. اي منهنجي ٻچن سان محبت رکڻ وارؤ! اگر زندگي ۾ توهان کان خطائون، گناهه، ڏوهه، ڏنگايون ٿي به پون، پر جي توهان منهنجي اهل بيتن سان محبت رکي ته توهان جي ڏوهن کي مان رب بخشي ڇڏيندس. نبي جي گهراڻي سان جي نه توهان محبت رکي ته توهان جون ڪميون، ڪوتاهيون، گناهه، ڏوهه مان رب بخشي ڇڏيندس. ڇو ته ان الله غفور شڪور مان الله بخشڻهار به آهيان، معافي ڏيڻ وارو به آهيان ۽ وڏو قدردان آهيان. منهنجي نبي جي گهراڻي جي توهان عزت ڪندؤ، مان وري توهان جو قدردان آهيان. توهان جي انهي نيڪي جو مان رب قدر ڪندس. انهي جو بدلو توهان کي هتي به ڏيندس، قبر ۾ به ڏيندس، قيامت ۾ به ڏيندس. چئو صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا. اڃا محبت سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. صحابه پڇيو يا رسول الله رب قرآن ۾ حڪم ڏنو آ ته توهان جي گهراڻي سان محبت رکون، توهان جي اهل بيتن سان مودت ۽ محبت رکون، يا رسول الله اسان کي ٻڌايو ته اهو توهان جو گهراڻو ڪير آ جنهن سان محبت رکڻ جو اسان کي حڪم ڏنو ويو آ؟ مديني واري مير فرمايو ته منهنجي گهراڻي جي باري ۾ پڇڻ وارؤ! اهي منهنجا ويجها پيارا منهنجي گهر جا ويجها رشتيدار علي و فاطمة والحسن والحسين. اها ته ڳالهه عربي جي آهي پر توهان سنڌي ۾ به سمجهي ويو. نبي سهڻي جا ويجها ويجها رشتيدار مصطفيٰ جو پاڪ گهراڻو مولا علي آ، خاتون جنت آ، امام حسن آ، امام حسين آ. انهن سان جنهن محبت رکي. مديني واري مير دعا جا هٿ کنيا منهنجا مولا جيڪو هنن سان محبت رکي تون انهي سان محبت رکجانء. جيڪو منهنجي هن ٻچن سان بغض رکي منهنجا مولا تون انهي سان بغض رکجانء. جيڪو منهنجي ٻچن جي خير خواهي ڪري. تون. انهي جي خير خواهي ڪجانء جيڪو منهنجي ٻچن سان محبت پيار رکي، مالڪ تون انهي سان پيار رکجانء. سرهاڻ شريف وارؤ! هن محفل ۾ اچڻ وارؤ! جي چاهيو ٿا ته توهان سان الله محبت رکي، جي چاهيو ٿا توهان الله وٽ پيارا بڻجي وڃو ته پوء مديني واري مير جي اهل بيتن ساڻ محبت رکجو. سبحان الله نبي جي پاڪ گهراڻي سان جيڪو محبت رکندو آ اهو الله جو محبوب بڻجي ويندو آ ۽ ان مصطفيٰ ڪريم جي گهراڻي سان جيڪو احسان، نيڪي، چڱائي، مودت، محبت رکي ان جو بدلو قيامت جي ڏينهن مديني وارو فرمائي ٿو ته مان پاڻ ڪريم محمد ڏيندس. چئو صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب. اڃا محبت سان صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله الله مديني واري سائين جي حديث آ ابن عساڪر ڪتاب آ ابن عساڪر ان ۾ روايت آ حديث جو راوي خود مولا علي شير جلي آ. حضرت حيدر ڪرار ٿو فرمائي، ان رسول الله صلي الله عليه وسلم قال، من صنع الي اهل بيتي يدا ڪافأته عليها يوم القيامة. جنهن ماڻهو منهنجي اهل بيتن ساڻ ڪي سٺڙا پير ڀريا. نبي جي ٻچن سان حسن سلوڪ ڪيو، نبي جي گهراڻي سان جنهن چڱائي ڪئي، احسان ڪيو، نيڪي ڪئي، سائين فرمائن ٿا قيامت جي ڏهاڙي انهي جو بدلو مان محمد پاڻ پنهنجي هٿن سان ڏيندس. پٽ مون ڏي توجه. حضرت مولا علي، خاتون جنت، ان جا ٻه شهزادا امام حسن ۽ حسين، اهي حضور جا ويجها رشتيدار، وري انهن جو اولاد، اولاد جو اولاد، انهن جو اولاد، انهن جو اولاد، او اهي سيد جيڪي تنهنجي پاڙي ۾ حويليون هن سيدن جون، اهي به مولا علي فاطمة الزهرا جا ٻچا آهن. اهو به مديني واري مير جو گهراڻو آ. سائين فرمائن ٿا، منهنجي اهل بيتن سان، منهنجي ٻچن سان جيڪو سٺا پير ڀريندو، خدمت ڪندو، انهن جي ڪا ضرورت پوري ڪندو، قيامت جي ڏهاڙي مان محمد پاڻ انهي جو بدلو ڏيندس. سبحان الله سبحان الله. ڪو تنهنجي پاڙي ۾ مسڪين سيد زادو آ اگر تون ان کي ڪپڙا وٺي ڏنا تو ان کي کاڌي پيتي جي ڪا شيء ڏني يا ان کي تو ٿڌڙو پاڻي پياريو يا چانهه جو ڪوپ پياريو اها به هڪڙي نيڪي تو ڪئي. سائين فرمائن ٿا ان سيد توکي بدلو نه ڏئي سگهيو بدلو مان محمد قيامت ۾ پاڻ ڏيندس. پوء جتي به ڪو آل رسول ڏسو ته ان جي عزت ڪندا ڪيو، ان جو ادب ۽ احترام ڪندا ڪيو، هن کي نه ڏسو هن جي اباڻن کي ڏسو، جنهن جا ٻچا آهن ان ڏي نظر ڪيو صلي الله. عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. خطيب بغدادي تاريخ بغداد ۾ روايت آندي آ. منهنجي سهڻي حبيب مديني واري مير فرمايو، من صنع صنيعة الي احد من خلف عبد المطلب في الدنيا فعلي مڪافاته اذا لقيني. سبحان الله اهڙي ٿا سبحان الله چئو جو هن ڪوٽ کان به پريون آواز ڪونه ايندو. اهو توهان جو به ناهي گرمي منجهائي وڌو اٿو. ڏس نه الله هوا به ٿڌڙي گهلائي آ ته نبي جي اهل بيتن جا حبدار اچي گڏ ٿيا آهن. چئو صلي الله عليڪ يا. سائين فرمائن ٿا، منهنجي ڏاڏي عبدالمطلب جو جيڪو به اولاد آ، منهنجو گهراڻو، منهنجا اهل بيت، جيڪو به انهن سان احسان ڪندو، نيڪي ڪندو، چڱائي ڪندو، قيامت جي ڏهاڙي مون محمد سان ضرور ملندو، منهنجي زيارت ضرور ڪندو. پوء جنهن منهنجي گهراڻي سان شفقت ۽ پيار ڪيو هوندو، ان جو بدلو قيامت جي ڏينهن مان محمد ان کي پاڻ ڏيندس. پر سائين فرمائن ٿا، من آذيٰ شعرة مني فقد آذاني. ومن آذاني فقد آذي الله جنهن منهنجي وار کي به ايذايو، منهنجي گهراڻي مان ڪنهن به فرد کي، ڪنهن به ٻچي کي، ڪنهن به اهل بيت کي ايذايو، انهي ڄڻ مون محمد کي ايذايو ۽ جنهن مون کي ايذايو، انهي الله جي ذات کي ايذايو. جنهن منهنجي ٻچن سان محبت رکي تنهن مون سان محبت رکي، جنهن انهن سان بغض رکيو انهي مون سان بغض رکيو، جنهن انهن کي راحت پهچائي تنهن مون کي راحت پهچائي، جنهن انهن کي ايذاء پهچايو انهي مون محمد کي ايذاء پهچايو. ڪهڙو به سيد هجي ان جي عزت ڪيو. پر اهو سيد جيڪو سڄي دنيا جي سيدن جو بابو آ، جنهن جو نالو امام حسين آ. منهنجا دوستو مديني وارا سائين جنهن امام حسين کي پنهنجي پاڪ ڪلهي تي کڻي ويا. هڪڙي ڪلهي تي امام حسن، ٻئي ڪلهي تي امام حسين. هڪڙي اصحابي ڏسي رڙ ڪئي، واهه جي سواري آ. واهه جي سواري آ. ڪو موٽر سائيڪل تي سواري ڪري، ڪو ڪار تي، ڪو جهاز تي، ڪو هيلي ڪاپٽر تي، پر واهه حسن واهه حسين، توهان جي سواري ٻنهي جهانن جي سردار، نبين جي تاجدار، محمد ڪريم جا ڪلها توهان جي سواري. ڪائنات ۾ اهڙي سواري ڪنهن کي نه ملي هوندي جهڙي حسن ۽ حسين کي سواري ملي. واهه جي سواري آ. مديني واري سائين هڪل ڪيس، جي سواري ڀلي آ ته سوار به گهٽ ناهن. جي سواري ڀلي آ ته سوار به حسنين ڪريمين هن، جيڪي جنت جي جوانن جا سردار هن. سائين فرمايو ته جنهن هنن سان صلح ڪيو منهنجو انهي سان صلح، جنهن انهن سان جنگ ڪئي مون محمد جي به انهي سان جنگ، جيڪو حسن حسين سان پيار رکي مان محمد انهي سان پيار رکندس. آهي نه شان امام حسين جي. لخت جگر نبيء جو، نور نظر عليء جو، لخت جگر نبيء جو، چئو لخت جگر نبيء جو، نور نظر عليء جو، ۽ فاطمه جو چين آ، آقا منهنجو حسين آ،. منهنجو حسين آ، آقا منهنجو. حسين آ، آقا منهنجو حسين آ. واھ حسين، واھ حسين. واھ حسين، واھ حسين. نرمل نبي آ پاليو، مولا علي سنڀاليو، مولا علي سنڀاليو، نوري سو نازنين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، چئو آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين. حق جو اهو مجاهد قائم ڪريم قائد، قائم ڪريم قائد، هو زاهدن جو زين آ، هو زاهدن جو زين آ، آقا منهنجو حسين آ، هو زاهدن جو زين آ، آقا منهنجو حسين آ، هو زاهدن حسين آ، آقا منهنجو حسين آ، هو زاهدن جو زين آ، منهنجو حسين آ. واه واه مولا حسين تنهنجو شان، واه مديني واري جا ٻچا تنهنجو شان. سائين فرمائن ٿا جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، جنتي جنت ۾ ويندا، جهنمي جهنم ۾ ويندا، پوء جنت الله کي عرض ڪندي، منهنجا مولا تو مون سان واعدو ڪيو هو ته جنت کي سينگاريندس، سينگاريندس. پٽ ڏسو هي شاميانو لڳو پيو آ، سٺو لڳي ٿو، پر هتي وري رنگ برنگي جهالرون هڻجن، بتيون هڻجن، بجليون هڻجن، پاسي کان ڪناتون هڻجن، شاميانو نئون لڳائجي، وري رنگ برنگي ڪمڪما لڳائجن، هيٺون قالين، معنيٰ جلسو سينگارجي ٿو. جنت هونئن ئي سهڻي آ، بهشت هونئن ئي سهڻي آ، سهڻو آ، پر رب واعدو ڪيو ته جنت تون سهڻي آهين، پر توکي اڃا سينگاريندس، سبحان الله، اڃا توکي سجائيندس، توکي ڊيڪور ڪندس، ڊيڪوريشن ٿيندي آ نه ڊيڪوريشن معنيٰ سينگار، او بهشت توکي سينگاريندس. پوء جيڏي مهل فيصلو ٿي ويندو، جنت عرض ڪندي، منهنجا مولا تو مون سان واعدو ڪيو هو ته جنت توکي سينگاريندس، مولا هاڻي مون کي سينگار، مون کي سجاء، جنتي مون ۾ اچڻ وارا آهن، مولا پنهنجو واعدو پاڙ. رب فرمائيندو، حسن ۽ حسين کي وٺي جنت ۾ پهچايو، اهي جنت جو سينگار، بهشت جو سينگار امام حسن ۽ حسين آهن. خدا ڄاڻي جيڏي مهل حسنين ڪريمين جنت ۾ ايندا ته جنت جو حسن، جنت جو جمال ٻيڻو، چئوڻو، ڏهوڻو ٿي ويندو. هر ڪو ڏسي چوندو واهه حسين، واهه حسين، حسين جو حسن بي مثال، جمال بي مثال، ڪمال بي مثال. پوء هر ڪو جنتي چوندو حسين منهنجو آ. نبي چوندا حسين اسان جو آ، ولي چوندا حسين اسان جو آ، عابد چوندا، زاهد چوندا، الله جا پيارا ٻانها، هر ڪو چوندو حسين اسان جو آ، مديني وارو چوندو ته حسين منهنجو آ، الله پاڻ فرمائيندو ته حسين مون رب جو آ. حسين تنهنجو، حسين منهنجو، حسين سڀ جو، حسين رب جو. سبحان الله. جنهن کي رب زبان ڏني آ سو گڏجي چوي. حسين تنهنجو، حسين منهنجو، حسين سڀ جو، حسين رب جو. ذات اعليٰ، صفات بالا. ذات اعليٰ، صفات بالا. هو بادشاهه آ عجم عرب جو. حسين تنهنجو، حسين منهنجو. حسين تنهنجو، حسين منهنجو، حسين سڀ جو، حسين رب جو. چيو نبي سائين حسين مني. چيو نبي سائين حسين مني. انهيء تان سر گهور سڀ ڪو سني. واه مرشد واه. چيو نبي سائين حسين مني. انهيء تان سر گهور سڀ ڪو سني. حسين اطهر، حسين ازهر، حسين اختر نبي نسب جو. حسين تنهنجو، حسين منهنجو، حسين تنهنجو، حسين منهنجو، حسين سڀ جو، حسين رب جو. اهو آ سردار جنتين جو، اهو آ دلدار مصطفيٰ جو، اهو اکين ٺار فاطمه جو، اهو اکين ٺار فاطمه جو، اهو آ پڳدار پنهنجي اب جو. حسين تنهنجو، حسين منهنجو، حسين منهنجو، حسين سڀ جو، حسين رب جو. حسين جي جنهن ڪئي غلامي. کپي سهڻي حسين جي غلامي کپي. جي منهنجا سائين. ڪنهن کي ڪنهن کي کپي؟ خدا ڄاڻي جيڪو امام حسين جي غلامي ڪندو آ جڳ ان جو سلامي هوندو آ. حسين جي جنهن ڪئي غلامي، ٿئي سڄو جڳ سندس سلامي. سدا ثناگر هي ڪرم الله. سدا ثناگر هي دلبر سائين آ. سندن سموري حسب نسب جو. حسين تنهنجو، حسين منهنجو، حسين تنهنجو، حسين منهنجو، حسين رب جو، حسين سڀ جو. سهڻي حسين جي غلامي کپي. منهنجي سهڻي حسين ميدان ڪربلا ۾ سبق ڏنو ته نماز نه ڇڏبي. پڙهي نماز. تير وسن پيا، تلوارون وسن پيون، نيزا ڀالا وسن پيا، پر سهڻو حسين قرآن پڙهي پيو، نماز پڙهي پيو. منهنجا دوستو، نبي جي پاڪ ٻچي نماز نه ڇڏي، حسين جي گهراڻي نماز نه ڇڏي، پاڪ بيبين نماز نه ڇڏي، پاڪن پردو نه ڇڏيو، سيدن سجدو نه ڇڏيو. واه مرشد واه. چئو پاڪن پردو نه ڇڏيو، سيدن سجدو نه ڇڏيو. جيڏي مهل نبي جي گهراڻي کي قيدي بڻايون ڪوفي وٺيون پيا وڃن. هڪڙي بستي کان، هڪڙي ننڍڙي ڳوٺ کان قافلو نبي جي اهل بيتن جو گذريو آ ته هڪڙي ڪچي ننڍڙي مسجد هئي، انهي مان بانگ جو آواز جيڏي مهل امام زين العابدين ٻڌو، هڪل ڪري چيو، يزيديو! ترسايو قافلو، اسان جا رسا کوليو ته محمد جا ٻچا نماز پڙهن. اهڙي وقت ۾ منهنجي آقا جي ٻچن نماز نه ڇڏي. جيڏي مهل قافلو ڪوفي پهتو نه، رات ٿي وئي. جيڪو گورنر هائوس هيو، گورنر جتي ويهندو هو، دروازا بند ٿي ويا، رات ٿي وئي، در جو بند ٿي ويا ته نبي جي پاڪ گهراڻي کي ڪوفي جي گورنر هائوس جي ٻاهرئون ترسايائون. قافلو جيئن لٿو، دروازو بند ٿي ويو، ڪوٽ وڏو آ، در بند آ. نبي جا ٻچا قيدي جي صورت ۾ ان گورنر هائوس جي ٻاهرئون ترسيل هيا. رات ڍلي وئي، هر ڪو سمهي پيو، هر ڪنهن کي ننڊ اچي وئي، پر سيده زينب کي ننڊ نه هئي. سيده زينب کي پنهنجا اباڻا ياد پيا اچن، اکين مان لڙڪ وهن پيا. جيڏي مهل رات جو پويون ڀاڱو ٿيو آ، هڪڙي عورت سفيد ڪپڙا اٿس، سفيد نقاب اوڍيل آ، پردي ۾ آئي آ، آهسته آهسته هلندي آئي. جيڏي مهل بي بي سانئڻ زينب وٽ پهتي ته اچي هوريان. ادب سان گردن جهڪائي چوڻ لڳي، السلام عليڪم يا اهل بيت رسول الله، اي رسول الله جا گهراڻي وارؤ توهان کي سلام آ. بي بي زينب سائڻ فرمايو، پيار سان سلام ڪرڻ واري اما، تون ڪير آن، تو اسان کي سلام ڪيو آ، تنهنجي لفظن ۾ پيار محبت مليو آ. ان مائي ڪجهه کاڌي جون شيون کجور هئي، ماني هئي، گيهه هيو، پنير هيو، کاڌي جون شيون اما زينب سائڻ جي اڳيان پيش ڪيون. بي بي زينب دعا ڏنس ۽ پڇيائين ته اما تون ڪير آهين جو اسان پرديسين جي تنهنجي سنڀال لڌي آ. هنن ظالمن ته ڪوفي تائين ڪنهن به اسان سان شفقت جو هڪ لفظ نه ڳالهايو آ. اما تون ڪير آهين جو اسان کي هيڏو محبت وارو سلام ڪيو اٿئي، کاڌي پيتي جو سامان آندو اٿئي. اها مائي چوڻ لڳي، اما مان هتئون جي ناهيان، ڪوفي جي ناهيان، مان اصل مديني جي آهيان. منهنجو ننڍپڻ مديني ۾ گذريو هيو. مان بي بي فاطمة الزهراء جي ٻهاريدار خدمت گذار هيس. هڪڙي ڏهاڙي بي بي فاطمة الزهراء اڪيلي ويٺي هئي، مان به اتي پاسڙي ۾ ويٺيس. مون کي فاطمة الزهراء چوڻ لڳي ته او نياڻي! تنهنجو جنهن شهر ۾ شادي ٿيندي پرڻجي ويندينء، جنهن شهر ۾ مديني کان تون پرڻجي ويندينء، انهي شهر ۾ هڪڙو وقت ايندو جو منهنجا ٻچا پرديسي ايندا. منهنجا مسافر ٻچڙا، منهنجا پرديسي ٻچا ايندا، آئون توکي نصيحت ٿي ڪيان ته منهنجي ٻچن جي سنڀال لهجانء. انهن جي خدمت ڪجانء، انهن جي حضور ۾ وڃي کاڌي پيتي جون شيون پيش ڪجانء. اما اڄ مون ٻڌو آهي هڪڙو مديني جو قافلو گورنر هائوس جي ٻاهران ترسيل آ، مون کي اما خاتون جنت جي اها وصيت ياد اچي وئي. منهنجي گهر ۾ جو ڪجهه کاڌي جي شيء موجود هئي سا کڻي آئي آهيان. جيڏي مهل بي بي زينب پنهنجي اباڻن جي ڳالهه ٻڌي اکين ۾ لڙڪ وئي. او منهنجي لئه اباڻا رنا ڪيئن نه هوندا، هي منهنجي لاء مارو رنا ڪيئن نه هوندا، پلو پاند تن جا ڀنا ڪيئن نه هوندا، منهنجي لئه اباڻا رنا ڪيئن نه هوندا. او ڪيم ڏوهه ڪهڙو، پلئه ڪوٽ پيئڙو. اي ڪيم ڏوهه ڪهڙو، پلئه ڪوٽ پيئڙو. نيا.